امروز 11 август است و من شعلوی گلخوجه تازه‌ترین خبر و گزارش‌ها رو از استودیوی مرکزی رادیو آزادی معرفی میکنم. در برنامه این موضوع‌ها رو داریم. افسردگی از قرضداری، یک مشتری توج پرومبانک که نتوانست امانت‌هایش را بازپس بگیرد دست به خودکشی زد. امام علی رحمان خواسته از قانون درباره تنظیم اصلاح شود و معرکه‌های ختنسور و خودداری‌ها باز هم خاکسارانه‌تر صورت بگیرند. طرح اصلاح شده قانون به پارلمان فرستاده می‌شود. و در آلمان از یک قصر بزرگی می‌سازند و امیدوارند که به کتاب مشهور رکوردهای گینس داخل می‌گردند. یک ساکن 50 ساله شهر دوشنبه که نیم سال اخیر از مشکلات قرض در عذاب بوده است قصد به جان خود کرد. افرادی آگاه از این قضیه به رادیو آزادی گفتند خیرالدین قادروف مدت زیاد نمیتوانست امانت‌هایش را از توج پرومبانک بازپس بگیرد و بالاخره در نزد بانک دیگر قرضدار شد. ماه فوریه سال روان بانک ملی غیر منتظره مجوز توج پرومبانک را بازخواند کرد و حالا صدها مشتریان آن برای گرفتن امانت‌هایشان سرگردانند. خیرالدین قادروف ساکن کوچه گلفشان شهر دوشنبه در اینجا در توج پرومبانک $100,000 امانت گذاشت و دیگر نتوانست قسم زیادی آن را بازپس بگیرد. این مزاج بانک بعد مراجعت‌های به تکرار دیگر ناامید شده و روز 30 ایول در خانه‌اش در شهر دوشنبه به خودکشی دست زده است. در شعبه کارهای داخلی سینا 2 در دوشنبه روز 11 август به رادیو آزادی گفتند خیرالدین قادروف خود را آویخته است ولی سبب خودکشی‌اش را شرح ندادند. خویشاوندان قادروف در منزل زیستشان درباره سبب‌های دست به خودکشی زدن او نخواستند صحبت کنند. تنها یک زن از خویشاوندان قادروف در صحن حولی او گفت در زنده بودنش او نتوانست پولهای خود را از بانک بگیرد. شما چی کار کرده می توانید؟ آنهایی که خیرالدین قادروف را می شناختند به رادیو آزادی گفتند که او از تلاش‌های بی‌ثمر بازپس گرفتن پولهایش از این بانک سخت افسرده بود. توج پرومبانک امسال مفلس شد و صدها مشتریانش حالا منتظرند که پول خود را بگیرند. توج پرومبانک عین حال از 352 امانتگزارش بیش از 100 میلیون سومانی قرضدار است. مشکل بانک‌های تاجیکستان تقریباً 2 سال پیش شروع شد و حالا هم ادامه دارد. امام علی رحمان رئیس جمهوری تاجیکستان پیشنهاد کرده است که قانون تنظیم اصلاح شود و اجازه ندهد که دیگر مراسم‌های خودایی و هم ختنسور با شکوه برگزار کرده شوند. در شرح علاوه‌ها به قانون تنظیم و عنعنه که امروز در وبسایت رئیس جمهور نشر شد آمده است که مراسم ختنسور باید با اشتراک اهل خانواده برگزار شود و صاحبان معرکه حق آوردن آوازخوان‌ها را ندارند. ختنه باشد با روزگی پدر و مادر تا 20 روزگی نوزاد در شفاخانه‌ها رایگان صورت میگیرد. همچنین طبق تغییر علاوه ها هنگام برگزاری مراسم عزاداری 3 40 و سال ذبح چاروا و دادن طعام منع کرده می شود. قانون تنظیم رسم و آیین های ملی که یک سند بحث برانگیز بود 10 سال پیش قبول شد و منتقدان میگویند که این سند حقوق مردم را محدود می کند. مقامات تاجیکستان میگویند در مدت 5 سال گذشته 10 نفر را برای قاچاق انسان به دادگاه کشیدند و بسیاری از آنها در زندان هستند. در این باره یوسف رحمان دادستان کل تاجیکستان روز 11 август در نشست کمیته ضد تبعیض نژادی در سازمان ملل صحبت کرد. За отчетный период правоохранительными органами республики در دوره حساباتی مقامات انتظامی تاجیکستان در نسبت قاچاق انسان 191 پرونده جنایی را باز و تحقیق نموده است که 133 حالت آن در خارج کشور صورت گرفته است. افراد متهم به جنایت طبق طلبات قانون مهلت جزای خود را در مؤسسه های اصلاحاتی تاجیکستان و بیرون از کشور ادا می‌کنند. در این نشست حکومت تاجیکستان گزارش داد که برای حمایت از حقوق اقلیت‌های ملی و راه ندادن به تبعیض آنها چه کارهایی را انجام داده است. مقامات میگویند قاچاقبران انسان در سالهای گذشته 10 زن تاجیک را از راه فریب به کشورهای عربی برده به تنفروشی مجبور کردند. گزارش کامل را در این باره در وبسایت azadi.org میتوانید تماشا کنید.
می‌آوریم به موضوعهای جهانی. قطر که در انزوای اقتصادی کشورهای همسایه عربی و به خصوص عربستان سعودی قرار دارد، برای کم کردن تاثیر اقتصادی انزوا اجازه داده است شهروندان 80 کشور جهان به ویزا به قلمرو آن وارد شوند. جنجال قطر و کشورهای عربی دیگر بیشتر از 2 ماه است ادامه دارد و در این گزارش می‌بینیم که آیا شهروندان تاجیکستان هم حق دارند به ویزا به قطر سفر کنند. شهروندان 80 کشور اجازه دارند از این بعد بدون روادید به قطر سفر کنند. اقدامی که مقامات قطری برای کم کردن تاثیر انزوای اقتصادی به کشور گرفتند. جنجال‌های دیپلماتی قطر با کشورهای دیگر عربی سبب قطع رابطه‌های اقتصادی شد و به اقتصاد قطری ثروتمند بی تاثیر نماند. پیشتر از همان نظام مالی آسیب دید. معاملات بین کشورهای عضو شورای خلیج، بانک‌های سعودی، امارات و قطر قطع شد. وقتی بحران سر زد، نارسایی دلار هم مشاهده شد. مردم برای گرفتن ارز خارجی خود را به بانک‌ها زدند. قطر که حالا راه‌های وارداتش بستند، معیارهای واردات، صادرات و همچنین مهاجرت به کشور را آسان‌تر کرده است تا وضع اقتصادش بدتر نشود. آنها نظام روادید را تغییر دادند که مردم به این کشور بیایند. قانون‌های مهاجرت اصلاح شد و به آنهایی که در قطر تولد شده‌اند حق اقامتی دراز مدت دادند. همه این برای بالا بردن اعتبار اقتصادی و اجتماعی قطر است، چون خارجیان در اقتصاد و جامعه این کشور نقش بزرگی دارند. تاجیکستان در فهرست 80 کشور نیست که شهروندانش می توانند بدون روادید به قطر سفر کنند. ماجرا بین کشورهای عربی روز 5 ایون و بعد از آن برخاست که عربستان سعودی، امارات متحده عربی، بحرین و مصر با متهم کردن قطر به حمایت از افراطگرایان و تروریستان رابطه با این کشور خرد را قطع کردند. قطر این اتهامات را بی اساس نامیده و گفته است که به فشارهای کشورهای عربی تن نمی‌دهد. در خاور میانه میمانیم و رو می‌آوریم به عراق. بعد پاکسازی مفصل از جنگجویان گروهی به نام دولت اسلامی، این شب و روز ستا یزیدی‌های فداکار به برقرار نمودن معبدها کمر بستند. اکثر اهالی یزیدی به هنگام بیدادگری‌های این گروه تندرو و منزل‌های خود را ترک کرده و در اردوگاه‌های شمالی عراق در کردستان به سر می‌بردند. اما حالا آنها تدریجاً به زندگی معمولی برمیگردند و امیدوارند که به زودی مراسم‌های مذهبی خود را برگزار نمایند. احمدی با تفصیلات بیشتر. ایزدی‌های عراقی در شهر بشیقت در نزدیکی موصل به بازسازی معبد شروع کردند که سال 2014 گروهی به نام دولت اسلامی آن را ویران کرد. مردم اینجا جبر زیادی از جنگجویان کشیدند و هزاران نفر هم کشته شدند. به نام جهادیان مردان ایزدی را قتل می‌کردند و زنان را به حیث غلام استفاده می‌بردند. سازمان ملل این عمل را نسل‌کشی عنوان کرد. بعد فرار جنگجویان از منطقه مردم به زندگی آسایشته برمیگردند. خانه من کمی دورتر از اینجاست، ولی ما خانه ها را برقرار نمی کنیم چون که معبدها مهمترند. ما باید 8 معبد دیگر را بنیاد کنیم. اساسی مذهبی ایزدی را دین زردشتی تشکیل می دهد. هرچند در این مذهب بعضی از ارکان اسلامی دین یهودی و مسیحیت قدیمی وجود دارد. طول 100 ساله ها مسلمانان کوشش کردند که به ایزدی ها دین خود را تحمیل نمایند و آنها را به عبادت شیطان عیبدار می‌کردند. از این خاطر ایزدی ها بعضی رسم و آیین های خود را مخفی نگاه می‌داشتند و داستان های قدیمی هم جای ثبت نشده و از دهان به دهان می‌گذرند. حالا اختیاریان از حساب مبلغ های خیریه معبدها را برقرار می‌کنند. در اینجا 250 نفر به پول کار میکنند. آنها معبدهای ما را بر عوض مبلغ نمیسازند و همه ما خوشبختیم. ما معبدها را از نو میسازیم چون که نیکی همیشه بر بدی پیروز میشود. ما مردمی نیکیم و آن چیزی را که مردمی بد خراب کردند برقرار میکنیم. منطقه را که در آن ایزدی ها به سر میبرند از سوی کردهای پیشمرگه نظارت میشوند. جمعیت ایزدی ها امیدوارند که تیرمای امسال یعنی اولین بار در 3 سال اخیر مراسم های مذهبیشان را برگزار میکنند.
бармегардем ба тоҷикистон. тангаи дутинае ки барои як шаҳрванди русия ҳеҷ арзиш надошт, ҳоло барояш дардисар эҷод карда эҳтимоли зиндонӣ шудани ӯро ба миён овардааст. соҳиби ин тангаро 1 моҳи пеш дар фурудгоҳи душанбе боздошт карданд ва ӯ ба қочоқи ашёи таърихӣ айбдор мешавад. ҳарчанд худи ӯ мегӯяд намедонист ки ин танга барои тоҷикистон арзиши таърихӣ дорад. фарзон муҳаммадӣ гузориш медиҳад. додгоҳи ноҳияи шоҳмансури шаҳри душанбе рӯзи 10 август баррасии парвандаи як шаҳрванди русияро ки дар қочоқи тангаи қадимаи замони подшоҳии русия айбдор мешавад пушти дарҳои баста идома дод. дар дохили толори судӣ ба ҷуз айбдоршаванда Татьяна Хужинаву тарафдоронаш аз ҷумла намояндаи сафорати Русия дар Душанбе дигар касе аз ҷумла рӯзноманигорон ҳузур надоштанд. Татьяна Хужина аз рӯи моддаҳои 32 қисми 2 ва 289 қисми 3 кодекси ҷиноятии Тоҷикистон муҳокима мешавад ва дар сурати исбот шудани гуноҳаш ӯро ҳукми аз 5 то 10 соли зиндон таҳдид мекунад. худи Хужина аз ин пеш ба матбуот гуфтааст ки гуноҳе надорад ва тангаи қадимие ки барояш муҳокима мешавад аз замони дар Русия буданаш дар дохили ҳамёнаш нигоҳдорӣ мешуд. сафорати русия моро дастгирӣ мекунад, вале ҳимояи мавқеи мо аз сӯи худамон анҷом мешавад ва вакили дифоъро низ мо худамон гирифтем. вакили дифоъи давлатӣ ба мо дода нашудааст. дар танаффуси кӯтоҳи додгоҳ Александр Самартсев, мушовири консулгарии сафорати Русия дар Тоҷикистон гуфт ки Хужина бо вакили дифоъ ва тарҷумон таъмин аст ва ба таъкиди ӯ аз тарзи баргузории мурофиа чизе гуфтан барвақт аст. Рустам Ҳакимов, вакили дифоъи Татьяна Хужина мегӯяд, масъулини вазорати фарҳанг дар мурофиа гуфтанд, ҳама чизе ки бароришаш аз 50 сол зиёда аст, бе иҷозати ин ниҳод ба хориҷа бурдани он манъ аст. суд озодона буд. Баъд якум ҷинди дар вақт савол ҷавоб фаҳмидем ки аз экспертизае ки ба мо додааст, экспертиза аз қонун дода шудаанд. нахустин бор дар бораи қазияи Татьяна Хужина мақомоти хадамоти гумруки Тоҷикистон хабар доданд. дар хабарномаи онҳо гуфта шуд ки 18 июни соли равон ҳангоми сафар ба шаҳри Москав дар фурудгоҳи байналмилалии Душанбе ин шаҳрванди Русия аз ҷониби мақомоти хадамоти гумруки Тоҷикистон боздошт шуд ки мехост ба таври махфӣ як адад тангаи мисини сохти соли 1823ро ба Русия интиқол диҳад. ташхиси вазорати фарҳанги Тоҷикистон ин тангаро дорои арзиши таърихиву фарҳангӣ, нумизматикӣ ва осорхонавӣ гуфтааст. тибқи қонунгузории Тоҷикистон интиқоли ғайрирасмии чунин мол аз ҳудуди кишвар манъ аст. Татьяна Хужина дар мурофиаи рӯзи 10 август аз суд хоҳиш кардааст ки бо назардошти духтари ноболиғ доштанаш дар нисбаташ ҷазои ғайриҳабсӣ татбиқ карда шавад. Татьяна мегӯяд духтарчаи ӯ София 2 моҳ боз ба Русия нарафтааст ва зодгоҳашро бисёр ёд кардааст. дар назар аст ки мурофиаи навбатӣ рӯзҳои панҷшанбе ё ҷумъаи ҳафтаи оянда баргузор шавад. ва эҳтимолан ба ҳамин зудиҳо дар олмон бузургтарин қаср аз рег бунёд карда мешавад. нақошони олмонӣ талош доранд аз ҳамтоёни ҳиндустониашон пеш бигзаранд ва исми худро дар китоби рекордҳои Гиннес сабт намоянд. дар воқеъ реге ки барои сохтмон истифода мешавад оддӣ нест. гузоришро якҷоя тамошо мекунем. ислоҳи иштибоҳҳои соли гузашта ба бинокорони олмонӣ имкон медиҳад ки қасри бузургтаринро аз рег бунёд кунанд. соли гузашта талоши онҳо барои шикастани рекорди Гиннес ноком шуд, аммо ин дафъа наққошон итминон доранд ки ба мақсадашон мерасанд. дастоварди феълӣ аз устодони Ҳиндустон аст. баландии қалъаи бунёдкардаи онҳо 14 метру 84 сантиметрро ташкил медиҳад. соли гузашта олмониҳо қасри худро то 14 метру 15 сантиметр расониданд ва он метавонист рекордӣ бошад. вале ҳайати комиссия онро қабул накард, зеро қисмате аз қалъа ҳангоми анҷоми сохтмон чаппа шуд. доварон натавонистанд боварӣ ҳосил кунанд ки рег қолабҳои чӯбиро зер накардааст. раҳбари наққошон мегӯяд ба ҳангоми сохтмон ин қолабҳо муҳиманд. мо аз чӯб қуттӣ месозем ва онро бо рег пур мекунем. баъдан регро тар мекунем ва ба воситаи асбоби махсус фишор медиҳем. дар натиҷа рег сахт мешавад. баъдан мо қуттиро мебардорем ва аз реги хишт шуда масъолаи сохтмонро омода мекунем. линдел мегӯяд тибқи талаботи озмун барои бунёди қаср бояд танҳо аз об ва рег истифода шавад ва он ҳам на аз реге ки дар соҳилҳост, балки реги махсус ки бениҳоят хурд аст. ҳаҷми як донаи он на бештар аз 1 милиметри мураббаъро ташкил медиҳад. озмун то охири август идома мекунад ва қасри бунёд шуда 1 сентябр барои баҳогузорӣ ба доварон пешниҳод мегардад. инҷо бо шумо худоҳофизӣ мекунем. ташаккур ва худо нигаҳдор.